ہیلو، حال کتھاں پہنچے ہو؟ چوک تے۔ چوک تے آ ڳئے ہو؟ ہاں۔ چلو، چلو، ٹرے آندے یا کھڑے ہو تے؟ ٹرے آندے۔ چل ٹھیک ہے، میں ونڄ کے بھا ٻلینا تہاݙی۔ ہے روز ٻلیندے کار۔ ٹرک والے دی اساں منت کیتی کہ بھئی یار رات رہ پو، آہدے نہیں میں ملتان اݙے تے ونڄ کے لہساں، کہیں لے میری سواری لڳ سڳدی۔ تاں ہݨ او خیر نال نکلدا پئے اتھوں، اللہ تعالیٰ اوکوں خیری گھن ونڄے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں ہاں اویس لشاری، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اویس لشاری ولاگز۔ ٹائم تھیندا پئے، جی ٹائم کیا ہے؟ انیس بھائی، شمروز، علی حسن پچھوں آندا پئے۔ 8 وڄ کے 24 منٹ تھی ڳئے تے اساں ہݨ ویندے پئے ہیں نال ساݙے ہمسایاں دی شادی، رشتہ دار ہن ساݙے قریبی، انہاں دی شادی تے اڄ انہاں دے رشتہ دار جاڳا گھن کے آندے پئے تے ساکوں انوائٹ کیتا نے، وینے اڄ جاڳا وی انجوائے کرینے۔ شادی ہالے تھوڑی جہی دور ہے، لیکن پہلے دی جیڑھی خوشی ہوندی نا او کریندے پئے، او وی تہاکوں ݙکھینے۔ اڄ the routine رات والی تہاݙے نال ساری شیئر کرسوں۔ اڄ دا ولاگ سٹارٹ کروں پئے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، شروع کرتے ہیں ویڈیو۔ رات the time ہے، اساں ودے ہیں راہ بھلے، راہ کیا بھلے ودے ہیں، ہر پاسے فصل ہن نا۔ تے ݙیکھو میں ٻنے تے ٹردا وینا، ہݨ نال ݙیکھو کیݙی تریڑ پئی پئی ہے۔ علی اوئے، اڄ مزہ آوݨ والا ہے۔ مزہ تاں آوݨ والا ہے، پہلے میرا ساہ چڑھا کھڑا ہے۔ کیوں؟ اے جو بھڄائے بھڄائے۔ اچھا، ہݨ اساں ڳلیندے ودے راہ کنوں کھالا ساکوں لبھے تے اتوں ونڄوں، کیونکہ ہر پاسوں فصل ہن۔ کیڑھے پاسوں؟ لائٹاں دے گھر ہن، شاید تہاکوں ڈھول دی آواز آندی پئی ہوسی۔ او بندے پہنچ چکے ہن، اساں ہی ہݨ پہنچدے پئے انشاءاللہ۔ روز ٻلیندے کار۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ݙو بھراواں دا مقابلہ لڳ ڳئے، ہک اوندا تے ہک اوندا مقابلہ لڳ ڳئے۔ ہاں، اڄ اگر ٹرک والا جتدا یا کیری والا، مقابلہ بھراواں دا۔ اوݙے موبائل ݙیندا پئے ویچ آ۔ رات دے وڄدے پن 12 تے ساݙے آندے پن توݙے روہی دے وچوں۔ تے او ہݨ پٹھان ہوٹل تے پہنچے ودن، انہاں نال میرا رابطہ ہے، لوکیشن وی انہاں ݙتی ہے۔ پٹھان ہوٹل تے پہنچے ودن، تقریباً 1 گھنٹے تک اتھیں پہنچ ویسن، کیونکہ ساکوں بھا وی ٻالݨی، انہاں دی تیاری وی کرݨی ہے، انہاں کیتے چاہ پاݨی وی کرݨا ہے، کیونکہ او ٹھڈ دے وچ آندے پن۔ اتے چن ماشاءاللہ بدلاں دے وچ ہے۔ اے تاں حیرانگی والی ڳالھ کہ میں ٹھڈ دے وچ نکل کے ولاگ بݨیندا وداں۔ تے ہݨ میں وینا پہلے، سب توں پہلے تے میرے موبائل دی تھوڑی بیٹری لو ہے، ایکوں ونڄ کے چارجنگ تے لینا، او تک او وی پہنچ ویسن۔ انہاں دے انٹری وی تہاکوں ݙکھیسوں، توݙے وی ݙکھیسوں، کتنے توݙے آ چکے ہن۔ توݙے مطلب کہ اُٹھ دے جیڑھے ٻچے ہن، او آندے پن۔ تے او وی تہاکوں ݙکھیسوں کیڑھے ٹرک تے ہن تے کیویں لہنے ہیں تے کیویں اتھاں اساں ٻہنے ہیں، ساری روٹین تہاݙے نال شیئر کرسوں۔ اڄ دی رات دا ولاگ ٻہوں ہی مزیدار تھیوݨ والا ہے، جڑے رہو۔ میں ولاگ بݨیندا بݨیندا سدھا اے تک آ ڳیا، بچ ڳیا نا تے ایندے وچ لڳاں، اڳے میری پنی تے سٹ لڳ ڳئی، میں ریڑھی دے وچ ونڄ لڳاں۔ میں موبائل چلینا نا، میں اڳوں کھڑی کھوتی ریڑھی، کھوتی ریڑھی دے وچ ونڄ لڳاں، میری پنی تے لڳ ڳئی سٹ۔ ہݨ او لڳدا پیا میں روٹا ویٹر دے وچ۔ تاں کیونکہ لائٹ میرے سدھا اکھیں چ، میرے کوں پروں کجھ نظر نہیں آندی پئی، ویندا تکے تے پیاں۔ 12:30 ٹائم تھیندا پیا، میں کچن ٻیٹھا ہاں، ایڈیٹر میرے کول نال جی ہک جنجال پیا تھیا۔ تے اے آئی فون 7 وی ہے پیا میرے کول ایں ٹائم۔ اگر کوئی گھنݨا چاہے تاں بھائی جان حاضر ہے آئی فون۔ تے 12:30 تھی ڳئی ہے، میں امجد انہاں نال مزید رابطہ وی کرینا تے اتھاں وینے انہاں کیتے بھا وی ٻلینے۔ پہلے امجد ہوݨی کوں میں کال کر گھناں۔ 1 منٹ۔ امجد کوں میں کال کر گھناں، کتھاں پہنچے اتھے۔ ہیلو، حال کتھاں پہنچے ہو؟ چوک تے۔ چوک تے آ ڳئے ہو؟ ہاں۔ چلو، چلو، ٹرے آندے یا کھڑے ہو تے؟ ٹرے آندے۔ چل ٹھیک ہے، میں ونڄ کے بھا ٻلینا تہاݙی۔ ہاں۔ Okay, okay. لو جی جناب، چوک منڈا پہنچ چکے ہیں، خیر نال، خیر خیریت نال پہنچ ڳئے۔ میں ونڄ انہاں کیتے بھا ٻلیندا پیاں، کیونکہ جوان ٹھڈ دے وچ ٹھرے آندن۔ امجد تاں اندر کیبن وچ ٻیٹھے ٹرک تے، حسنین تے ہک ٻیا بندہ ہئی نال جیڑھا ساݙے اڳے انہاں دے نال ڳیا، او ٻاہروں ٻیٹھے آندے ہن۔ تے ککر تھئے ودے، اساں ونڄ کے پہلے بھا ٻلینے، انہاں کوں بھا سکوینے، توݙے لہینے، تہاکوں ݙکھینے۔ حالے ساݙے علاقے چ کہیں کوں کوئی نہیں پتہ کہ ترنڈی آ ڳئی۔ ساݙے علاقے تے پہلی ترنڈی ساݙی آندی پئی، ساݙے توݙے آندے پئے، اللہ خیر کرے انشاءاللہ۔ وت تاں کوئی روٹر نہیں اڳوں آ سائیڈ تے۔ ہݨ بھا ٻلیندے پئے ہو؟ علی توں ہی اٹھا ݙے۔ علی حسن تے میں، اساں ہݨ ویندے پئے ہیں لکڑی چاوݨ۔ لکڑی سی نال ٻہن لکڑی چانے، بھا ٻلینے۔ پہلے علی حسن تے علی حسن دا ابو نا بھا ٻلیندے کھڑے ہن میرے آوݨ توں پہلے۔ بھا نہیں ٻلدی پئی۔ ہݨ سمجھ کے لکڑی چینے، بھا ٻلینے۔ راہ سدھا ہے۔ کنوں ول وڑ ڳئے۔ تے کہیں اٹھائے؟ میں آپ اٹھی۔ ہاں جی، ہاں جی۔ اے توݙیاں دی خوشی وچ اڄ فارم تے ستے ہن۔ تے میں گھر ٻیٹھا رہ ڳیا۔ اے مہمان ستے پئے ہن، اے شمروز ستا پئے۔ شمروز کوں اٹھاؤ۔ شمروز، اٹھی، توݙے آئے کن، اٹھی۔ آرام نال، آرام نال، آرام نال۔ بھڄ آ۔ شمروز یکدم اٹھے۔ گݙی آ ڳئی، اوئے دھوڑ چیک کرو، پچھوں دے دھوڑ چ کیڑھی گھن کے آئی۔ بھا اتھاں نہیں لڳدا، اے لائٹ نہ پائے۔ ٹھیک۔ اے ہن گودا توݙے، ماشاءاللہ۔ لہیندے پئے خیر نال، دعا کریسو۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10، 11۔ 11 توݙے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہک بس خیر نال لہہ ڳئے، باقی 10 توݙے بچ ڳئے۔ علی، توں ہی ٹرک تے آ ڳیا۔ سردی ہے؟ تے ٹوپی کتھے؟ ٹوپی کون پاتی؟ جلدی پا، ٹھڈ کراڑی ہے۔ میں تاں ٹیک لڳا پیا، ٹھڈی ہوا لڳدی پئی ہے، کمبدے ٻیٹھے۔ توݙا بالکل میرے سامݨے کھڑے تھیا۔ تے میں اے جیڑھی تار لڳی، رسی لڳی ہوئی ہے نا، ایندے ٻاہروں کھڑا تھیا، اتنی عورتیں نہ بھڄݨی واسطے نہ کوئی چلݨ کیتے کھڑے ہیں۔ اے ݙیکھو۔ الحمدللہ سارے توݙے لہہ ڳئے تے اے ݙیکھو، اے تے چرݨ کھڑتے ہن۔ اے ݙیکھو، اے چردے کھڑے ہن، سارے لہہ ڳئے۔ ٹائم چیک کرو، 2 وڄ کے تے 8 منٹ تھی ڳئے۔ 12:30 دے لاوݨ لڳے ہن، 2 وڄ ڳئی ہے، 11واں توݙا 2 وڄے لتھے۔ ہݨ ٹرک دی صفائی تھیندی پئی ہے، ٹرک والے کوں دا کرایہ ݙیسوں، اوندے بعد او راہسی تے تھی رہے پسے، گھروں ونڄݨا ہوسی تاں اوکوں اجازت ݙے ݙیسوں۔ ٹرک والے دی اساں منت کیتی کہ بھئی یار رات رہ پو، آہدے نہیں میں ملتان اݙے تے ونڄ کے لہساں، کہیں لے میری سواری لڳ سڳدی۔ تاں ہݨ او خیر نال نکلدا پئے اتھوں، اللہ تعالیٰ اوکوں خیری گھن ونڄے۔ تے سارے شہزادے ہک کھڑن تھئے۔ ہاں بھئی شہزادے، کی حال ہے؟ ٹھیک ہو نا؟ 3 وڄ کے تے 45 منٹ تھیندے پئے۔ راتی 3:30 وڄے، 4 وڄے ونڄ کے ستا، میکوں نیندر آئی ہے تے میں اٹھاں 11 وڄے۔ ہݨ ٹائم تھیندا پئے 11:45 دا۔ 11:45 ٹائم تھیندا پئے تے منہ ہتھ دھو کے فریش تھی کے ولدا ویندا پیاں توݙیاں دے وچ۔ ہݨ تہاکوں ݙینہہ دا وی وزٹ کرویساں، ݙینہہ دے وچ او کیویں لڳدن تے انہاں دی کٹنگ وی شروع ہے، بندے وی آئے ٻیٹھن۔ اڄ ہک میلہ لڳو ݙکھینے تو۔ 3 وڄ کے 45 منٹ تھیندے پئے، میں ہݨ ویندا پیاں سمݨ، کیونکہ میکوں ہک تاں ٹھڈ لڳی کھڑی، اوندے بعد میݙے سر اچ درد شروع تھی ڳئی نیندر دی وجہ توں۔ میں نہ سمنا، اوندے بعد انشاءاللہ سویرے اٹھی کے مزید روٹین تہاݙے نال شیئر کریسوں۔ تب تک کے لیے اللہ حافظ۔